واجہ دگہ سوالے، اے سوال خاص طور پر اے واسطہ کنگ بی کہ جوائنٹ فیملی سسٹم کہ جو استیں پورے خاندان یک جاگہ نشتہ، ایشی پورے معاشرہ ءِ سرا اور چکانی سرا برائیں اثرات کایاں۔ تو یک براتے ءِ سوال اش انت کہ اے جوائنٹ فیملی سسٹم ختم کنگ چون بیت اور اسلام ءِ روح ءَ جائز ہے یا کہ نہ؟ محترم، یک چیزے جائز و ناجائز کنگ واسطہ دلیل ضرورت ہے کہ ما قطعی دلیل بھی دیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ البتہ چیزے اصول اور حدود کہ اللہ رب العالمین معین کتگاں، ہما حدودانی پاسداری کنگ ضروری ہے۔ انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام منع فرمائیں کہ شما راہانی سرا منندے۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو صحابہ آں گوشت کہ یا رسول اللہ، مارا بغیر راہانی سر نندگا دگہ، سمجھے نا، طریقہ نہیں کہ راہانی سر کہ ما نندیں، ضرور یک کاروبارے کنگا، یک چیزے کن۔ تو اللہ نبی فرمائیں گڑا راہ حق ادا بکنے، راہ حق ہمشن کہ وتی چمان جہل بکنے، دگرا ایذا مدے۔ جی۔ جوائنٹ فیملی، سمجھے نا، کہ مثلاً چار پنچ برات آں، یکیں لوگ توکا نشتگاں، یکیں جاگہ نشتگاں، تو ظاہر ہیں کہ اشانی جنین چاریں براتانی یکے دومی ءِ محرم نہ ہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو اگر آ بہتر و افضل تر ہمشن کہ آ جدا جدا بباں، شرتر و افضل تر ہیں۔ آہانی جند ءِ چکانی تربیت واسطہ ہم جی۔ اور ہما شرعی اصولانی پاسداری واسطہ جدا جدا بباں، جی۔ بہتر و افضل تر ہمشن۔ اگر ہورا نندن تو یک جاگہ باں، بشرطے کہ ہما اصولاں، سمجھے نا، پامال مکناں۔ یعنی اے نہ کہ بلا بے تکلف بباں۔ اے برات گوں وتی دومی برات جنینا بے تکلف بی، بغیر برات موجودگی ہنچو آئی لوگا کمرہ ءَ برو، سمجھے نا، آئی سر ڈنا ایں یا آ، سمجھے نا، وتی عام لباسانی توکا ایں، اے برات دومی وتی نشار کرا شو، ہنچو کنداں گف جناں، اے تک بے تکلفی جائز نہ ایں، حرام ایں۔ جی۔ سمجھے نا، اگر وقتی کہ حالات اے وڑاں گڑا اشانی واسطہ ضروری ایں کہ جدا بباں۔ جی۔ سمجھے نا، اگر اے جدا مباں گڑا گناہگاراں۔ اگر یکے زان کہ من وتی ہما اصولاں پابند کت کناں، سمجھے نا، مثلاً ہورا، سمجھے نا، یک جاگہ من ننداں تو نان مہ وراں، یکے وتی لوگ توکا گوں جنین چکا نان بوارتیں گوں، بلے لوگ توکا کاروباری بی، جنین زان کہ منی، سمجھے نا، برات ما جنین مثلاً دومی چی گوشنتے، برات، سمجھے نا، واج منی نشار۔ نشار، زان چی نشار موجود ہیں، بچک زان منی نشار موجود ہیں، جی۔ یا کہ نشار زان کہ منی، سمجھے نا، برات، منی مرد برات موجود ہیں گو۔ جی۔ آ وتی ہما بلاہیں گشانے سرا کنت، وتی کاریا رو تاکہ عام لباس زینت، آئی جسمانی خد و خال ڈنا مبا۔ یعنی اے اصول ضروری ہیں کہ ما آہانا پاسداری بکنیں، بے تکلف مبیں، چو کہ عام برات و گہار و محرم و موتا بے تکلف بی، سمجھے نا، آ تئی محرم نہ ہیں، بلے تئی برات جنین ہیں۔ بلے کہ تو شی منی دل صاف ہیں، ما سمجھے نا درو، اے حکم خدائی، حدود اللہ نافذ کتگاں گوں۔ سمجھے نا، اگر یکیں لوگ توکا نشتگے، بلے ترا گڑا ہما حق ادا کنگی انت گوں کہ، سمجھے نا، بغیر مرد تئی برات موجود نہ انت تو آئی وتی نشار لوگا بغیر آئی موجودگی شت کت نہ کنے تک آ موجود نہ انت گوں۔ جی۔ سمجھے نا؟ اور اگر یک جاگہ نشتگے تو آ جنین سرا حکم انت کہ آ وتی گشان، وتی لباسا مکمل، ترا اگرچہ بلے دیمی ڈنا ایں، بلے وتی اے دگہ سمجھے نا مود و دست وغیرہ، عام کندگ و عام حبر کنگ، چک مرچی باندا اللہ رحم بکن، بوگا ایں گوں۔ مرچی ما اسلام برائے نام زرتا، اسلام توکا ما وقتے گندے وتی ماحولا، اللہ رحم بکن، ما برائے نام مسلمان ایں۔ سمجھے نا؟ اسلامی اصول بالکل پامال کتگاں۔ تو علماء گوشن وقتے کہ تو اے چیزانی پاسداری کت کنے، ہمیں شریعت اصولانی مطابق یک جاگہ نشتگے تو اشتوکا حرجے نے۔ بلے تو زانے کہ گوما نباں، گڑا بہتر ہمشن کہ جدا جدا بو۔ اور یقیناً اشتوکا اگر ما وتی چکان تربیت مہ کنیں، مئے چکان سر اثر کفی۔ جی۔ سمجھے نا؟ مئے بچک خرابی چم دا پیداک باں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بو، سمجھے نا؟ کہ اللہ نبی فرمائیں کمے کہ ما سمجھے نا جست کنگ بو کہ اے منی مثلاً برات، مرد برات ہیں، سمجھے نا، یا مرد، سمجھے نا، جنین وغیرہ، تو اللہ نبی فرمائیں اے موت ہیں، مستریں خرابی چم دا پیداک بی۔ جی۔ سمجھے نا؟ پرچک فردا نظام نہ بی، بے تکلف و وتا یکی دومیا ملی چم دا شیطان مردما دھوکہ دا۔ سمجھے نا؟ چم دا خرابی پیداک بی، چکان سر اثر پیداک بی، بے پردگی ہم پیلی چم دا۔ تو ضرور نہیں کہ بدیں خیالات دوئینان درمیانات تو گناہگار بیں۔ چونکہ اللہ نبی فرمائے، جنیں آدمے اگر وتی سینٹ بجاں، وتارا عطر بجاں، مسیتا نمازا روگا ایں گوں۔ اگرچہ نمازا روگا ایں، بدکاری روگا نہیں، پاک دامنیں جنیں آدمی، بلے سینٹ جتگ مسیتا روگا ایں گوں، آئی خوشبو دگریا بلگی، آئی شمار چہ بدکاران بی گوں۔ اللہ تعالی آئی چہ بدکاران لکھی گوں۔ اگرچہ بدکاری نمازا روگا ایں گوں، بلے شریعت قانون خلاف ورزی کتا۔ تو شریعتی حکم نداں، سمجھے نا، کہ غیر محرم ود موتا چو برنداں بکنداں، ہور بباں، یک جاگہ نان بوراں، نہ۔ بلکہ اصول ضوابطانی مطابق یک جاگہ نشتگاں، اش توکا حرجے نہیں اگر۔ واجہ اے موضوع سرا من خاص طور پر سے چار ویڈیو منی اتکا ہمے موضوع سرا۔ اے جوائنٹ فیملی مرچی دور توکا ہرچی کہ فتنہ آئے گا، فتنہ یعنی اصل وجہ درا جوائنٹ فیملی۔ بالکل۔ اشی بارہ باز مردم میگا چہ اختلاف داری جو استے ما پچا انسان ہر وقت واجہ وقت و حالتانی گوما چلی گو۔ یک انچیں ٹیم بھی بوتا کہ مردا سور کن چی کنگی منا۔ مرچی گونڈے چکے 5 سال آزا کہ جو استے مرد و جن چیے۔ پدا دومی ایشیں ما جوائنٹ فیملی چارتا جیسا یک ٹانکی، یکے ٹانکی سرا برے اے نشار گد شودگن، برے آ نشار گد شودگن۔ یا کہ جو استے یکیں حال توکا اے روان کھاں یکے چلیں۔ تو اشی توکا واجہ مرچی دور اگر ما حالتاں پچاراں تو علماء کرام بیادیں اے گپا کمو زور بدیاں کہ مردم ہر کہ وتی واسطہ چاہے بلی یک کمرہ، یک کمرہ بندی بلے کم سے کم پردہ توکا بیتی۔ جی، اے تو ضروری ہے نا، کما یکیں کمرہ توکا، مثلاً یکیں چیئے، اے نہیں کہ ہاں، چل توکا اگر جنین ایوکا ود موتا رہا، مردیں اودا باید مرو، آ گندی کہ نشار اودا ہیں، سمجھے نا، برات اودا موجود نہ ہیں گو، اگر آ رو چو مرو، بشاکاری، سمجھے نا، یا کہ آوازے بدن تاکہ آ نشار بزن کہ منی سمجھے نا، بلے مرد، بغیر مرد موجود نہ شت کت نہ کن۔ مرد موجود نہ ہیں، آئی لوگا یا آئی سمجھے نا چیا چو شت کت نہ کنے۔ ہاں، دگہ محرمی موجود ہیں گو، سمجھے نا، مثلاً آئی مات موجود ہیں، آئی گہارے موجود ہیں گو، پدا اے بلے بشاکاری تو برو تاکہ آ وتارا بچنت و بزوری۔ چونا کہ انچو من داخل بوتاں، آ سردریں یا کجام حالتی توکا نشتا، من ہنچو داخل بوتاں و آ گوں من کندی گپ جاں وغیرہ جاں۔ اے اصولاں حیایاں اللہ مقرر کتگاں، شانی پامال کنگ جائز نہ انت۔ سمجھے نا؟ حتیٰ کہ بلکہ اے ہوری توکا ود موتا زہرآمدی ہم پیداک بی۔ ظاہر ءَ گوشاں ما یکیں، بلے اے نشار دومی نشار سرا حسد کن، آ آئی سرا حسد کن، آ آئی سرا حسد کن، یا آئی عیباں ڈنا در کن، آئی عیباں ڈنا در کن گو۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقت حضرت علی ءَ زامات کو جدا آئی واسطہ لوگے مطالبہ کو کہ میں سمجھاں چک واسطہ جدا لوگے بنائینے، آئی جدا سمجھانا۔ جدائی توکا، ود موتا بھی سمجھاں، جدائی توکا آئی گیشتر عزت محفوظ تر بھی۔ بہ نسبت ہوری ءَ گا۔ البتہ گنجائش نہیں، مجبوری حالت ہور اندر یک جاگہ باں، گڑا شرعی اصولانی پاسداری ءَ بکنن، اگر نہ کنن گناہگار انت۔ واجہ بلے باز ما دیستا مجبور آں، آوانی کرا ہچ نیستیں۔ بلے من دیستا وتی لوگ ءَ را الگ کتا، دار مک کتا، دار ءَ را گتا پیش جتا۔ من باز مردم وت دیستا صرف پیش جتا، بلے وتی لوگ ءِ دپ بند کتا، الگ کتگاں۔ مرچی دور ہر مردم یک انچیں لوگے توکا نشتا، لوگ ءِ کالی قیمت 5 لکھ ایں۔ برادے ہر مردم وترا الگ پہ کن معاشرہ توکا، اے بلائیں بہتر ہم فتنہ ایں۔ جی ہاں۔ پرچہ موجودہ دور توکا کہ ٹی وی و افلام وغیرہ ما چماہاں گیشتر رنگ زورگا ایں، چماہاں چہ گیشتر ما متاثر بوگا ایں، گوں مرچی خرابی گیشتر پیداک بوگا ایں۔ اے مخلوط نظام وغیرہ درو چمے کافرانی رسم و رواج ما زرتگاں۔ اور اے ود موتی کہ ما شما ود موتا نندیں، کندیں، گپ جنیں، ما برات و گہار اش توکا شک نہیں، سمجھے نا؟ بلے اے کہ شمن دل صاف ایں، وقتی تو خدای حکم پروش دل چون صاف ایں؟ دل صافی اے نہ کہ ما شما منی دل، سمجھے نا؟ اللہ ترا حکم داتا کہ تو حتیٰ کہ برات و گہار، جی ہاں۔ مطلب اے نہیں کہ برات، سمجھے نا، گہار وتارا برات دیما مکمل برہنہ بکن، ڈنا بکن، پرواہ نیست نہ۔ اچانک، سمجھے نا، مات محرم دستے ڈنا بو، مودی ڈنا بوتن تو آئی کرا شتے، آ گناہگار نہیں، بلے باید پدا وتارا، اے نہیں پدا وتارا برہنہ حالتا ایر بکن۔ جی ہاں۔ دست جنا یا پادی جنا یا کہ گشانی سرا نہیں، باید وتی گشانا پدا سرا بکن، وتارا بشنت بزوری، بلے چو ڈنا بو گناہگار نہیں۔ بلے غیر محرما چو روگ، چوک ما وتی مثلاً گہار لوگا داخل باں، یا وتی مات لوگا داخل باں، وتی جنک لوگا داخل باں، چو ما وتی نشار لوگا داخل بوت نہ کناں۔